Bonjour à tous. Dans cette vidéo, on va essayer de traiter un autre cours de physique, c'est le mouvement, destiné aux élèves du tronc commun. Et on commence par la relativité du mouvement. En arabe, نسبية الحركة، ونعني بها أن جسما يمكن أن يكون في حالة سكون بالنسبة لجسم معين، وفي نفس الآن في حالة حركة بالنسبة لجسم آخر. الجسم الذي نعتمد عليه في وصف حركة جسم نسميه بالجسم المرجعي. En français, le référentiel. Le référentiel, c'est quoi? C'est un objet pris comme référence lors de la description du mouvement. هو الجسم الذي نعتمد عليه أثناء وصف حركة جسم. On dit que le corps est un mouvement s'il change la position au cours du temps. Et on dit qu'elle est au repos s'il ne change pas de position au cours du temps. نقول بأن الجسم في حالة حركة إذا كان يغير موضعه. الموضع هو ماذا؟ هو المكان أو النقطة التي يحتلها الجسم في لحظة معينة. إذا كان يغير موضعه مع مرور الزمن فهو في حالة حركة. أما إذا كان يحتفظ بنفس الموضع رغم مرور الزمن نقول بأنه في حالة سكون. في حالة سكون au repos, في حالة حركة au mouvement. Maintenant, dans le cas où on a un mouvement, on parle de la trajectoire. La trajectoire, c'est quoi? C'est la courbe décrite par l'ensemble de positions prises par l'objet au cours de son mouvement. شنو هو المسار؟ La trajectoire en arabe المسار هو خط يربط بين مجموع المواضع التي يحتلها جسم أثناء حركته. عندما يتحرك الجسم فهو يغير مواضعه، يعني في كل لحظة يحتل موضعا مختلفا. إذا ربطنا بين مجموع المواضع نحصل على خط يمثل مسار المتحرك. La trajectoire du corps en mouvement. La trajectoire peut être soit une trajectoire rectiligne, ou bien curviligne, ou bien circulaire. Une trajectoire circulaire en arabe, مسار دائري. Une trajectoire curviligne, مسار منحني. Une trajectoire rectiligne, مسار مستقيم. Là, on a un exemple pour le premier cas, le cas d'une trajectoire rectiligne, مسار مستقيم. الجسم يحتل الموضع M0 بعد مرور مدة زمنية يصبح في الموضع M1. بعد مرور مدة زمنية أخرى ينتقل من الموضع M1 إلى M2 وهكذا. تلاحظون أن الربط بين هذه المواضع يعطينا خطا مستقيميا وهو مسار الجسم المتحرك، وكأنه الطريق التي يسلكها الجسم أثناء حركته. في الحالة الثانية le cas d'une trajectoire curviligne M0 M1 M2 M3 إلى آخره بنفس الطريقة هي المواضع التي يحتلها جسم أثناء حركته، وهي مواضع يحتلها في لحظات زمنية مختلفة. إذا ربطنا بين هذه المواضع نحصل على خط ليس مستقيميا إنما منحنيا. لذلك نقول في هذه الحالة بأن المسار مسار منحني. وفي الحالة الأخيرة إذا كانت المواضع التي يحتلها الجسم تشكل دائرة أو جزءا من دائرة نقول بأن المسار مسار دائري. مثل هذا المثال M0 M1 M2 M3 مواضع يحتلها جسم أثناء حركته خلال مدد زمنية مختلفة. إذا ربطنا بينها نحصل على دائرة. هذا يعني بأن المسار مسار دائري. Dans ce cas, on parle de quoi? D'une trajectoire circulaire. Pourquoi? Car la courbe décrite par l'ensemble de positions prises par le point M est un cercle, ou bien une portion de cercle.